باهي. الور شو قلت هنا؟ قلت لك راهي سي اكتيفيتي دانتروداكسيون قاعدين نحضروا بها في فورمول. بعد شو اللي عندنا فورمول هي سويفونت. قال لك كومباري بي دو سي هذيا، كومباري بي دو سي هذيك بارابور اللي بالاصفر هذوما الزوز ترى فين بالاصفر هذا بلوتو هذوما الزوز. دونك هذوما الزوز comparer P de A inter B sur P de B par rapport à P de C. P de C اللي C شو سميناها؟ سميناها A sachant B، هي P de A sachant B. باهي دونك كيفاش نلوجوا P de A inter B sur P de B؟ بون P de B عندنا هاي دونك va chercher maintenant P de A inter B. alors كيفاش نلوجوا P de A inter B؟ P de A inter B ماهيش P de A فوا P de B ولا ما نعرف شنو، لا لازم تشوف لي كا بوسيبل اللي يعطيوك ليفينمون A inter B. لي كا بوسيبل كيما هنا. Ben, je m'attends A inter B, l'événement A est réalisé et l'événement B est réalisé en même temps. Ben, je m'attends A, les deux jetons tirés sont de même numéro. Ou le B, les deux jetons tirés sont blancs. Donc, ma base, qui toi les je toi les, deux jetons qui soient en même temps de même numéro et les deux sont blancs. De même numéro, les deux sont blancs. Donc, je peux connais de même numéro et les deux sont blancs. Yamma. هنا باش نذكروا الكولور والنيميرو في نفس الوقت. دونك شكونوا يا اما باش يكونوا يا اما بي 1 بي 1 والا باش يكونوا بي 2 بي 2. Voilà, donc je répète. Alors, on veut avoir les deux événements A et B au même temps. Donc, je veux avoir deux jetons qui soient au même temps de même numéro et blanc. نحب يكونوا deux jetons زوز blancs et de même numéro. باش يكونوا deux jetons blancs ou de même numéro في نفس الوقت باش يكونوا يا اما B1 B1 يا اما B2 B2. ما نجمش نتحصل على B3 B3 خاطر فما واحد برك. هذا هو. Donc B1 B1 ولا B2 B2. Ben, calculons la probabilité. هاي. Ben, B1 B1 شو معناتها؟ je vais tirer deux jetons portant donc la lettre B1. انا هما انا jetons portant la lettre B1 هما ذوما ثلاثه. دونك جبت زوز من ثلاثه ذوما. دونك هاي 2 من 3 هاي. ou bien deux jetons portant la lettre B2. هما deux jetons portant la lettre B2 زوز. دونك جبت زوز من زوز. دونك نجبت زوز من ثلاثه ذوما B1 ولا نجبت زوز من زوز هذوما B2 sur 45 ce qui fait 4 sur 45. تو قال لك اقسم P de A inter B هذه على P de B هذه تقسم 4 sur 45 على 15 sur 45. Tu vas trouver 4 sur 15 4 sur 15 اللي لقيناه هنا في P de C. Donc خرجنا بفورمول اللي هي la suivante. P de C اللي هو P de A sachant B يساوي P de A inter B sur P de B. Donc je reviens au cours. Donc شو يقول لك هنا؟ هذه دونك بي بون اون نوت يا اما هكا هذوما زوز. يا اما اون نوت بي دو ا ساشون بي وهذه بتيتر اكثر بي دو ا ساشون بي ولا اون نوت بي دو ا والانديس بي. هذوما زوز يعنيو زوز بي دو ا ساشون بي. بي دو ا ساشون بي شو معناتها بي دو ا ساشون بي؟ البروبابيلتي ترجع على الا مش على البي على الا. لكن ا مش في المطلق مش في الاوميجا الكل. لا probabilité de A mais sachant que B est réalisé. La probabilité de l'événement A sachant que B est réalisé. القاعده اش تقول لك؟ تقول لك P de A sachant B égale à P de A inter B sur P de B. donc يكفي باش تلوج P de A inter B وتلوج P de B تلقى بها P de A sachant B. donc هنا ايش يقول لك؟ يقول لك اذا P de A inter B sur P de B تساوي P de A sachant B. اذا خذ P de A sachant B هنا هذه تساوي P de A inter B sur P de B. donc نعملوا produit des moyens égale produit des extrêmes. اذا P de A sachant B égale à P de A inter B sur P de B. mais le P de A inter B شنو تولي؟ تولي P de B fois P de A sachant B. هاي P de A inter B تساوي دونك باش نكتب هنا. وقلنا P de A inter B sur P de B égale à P de A sachant B. donc P de A inter B شنو تولي؟ تسمع فيها ولا لا؟
تساوي شنو؟ مو تساوي هذه فوا هذه، هذه فوا هذه، تساوي بي دو ا انتر بي، بي دو ا ساشون بي فوا بي دو بي. فوالا. ولا العكس، ولا تساوي بي دو بي. انت وشنو عندك كوم دوني؟ بي دو بي ساشون ا، اما تولي ذي فوا ما عادش فوا بي دو بي، تولي فوا بي دو ا. فوالا. كيف خاطر بي دو بي ساشون ا كي تطبق عليها القاعده هذيا، بي دو بي ساشون ا شنو تولي؟ تولي بي دو بي انتر ا اللي هي بي دو ا انتر بي، سي لا ميم شوز. دونك اوز مليح، القاعده هذه في شكل هذه بي دو ا ساشون بي ايجال بي دو ا انتر بي سور بي دو بي. هذيك تبدا عندي بي دو ا انتر بي، نحب نطلع منها بي دو ا ساشون بي، والقاعده هذه هي نفسها، لكن هذه شنو؟ هذيك تبدا عندك بي دو ا ساشون بي وتحب تطلع منها بي دو ا انتر بي. حتى نشوفوا بعد في لي زيكزرسيس تو اللي ولاو ما عادش برشا دي بول وكذا، اكل فيهم دي probabilités conditionnelles وفيهم دي pourcentages كيما الحكايات دي بيرسون انتر dans une foire dans un musée donc كذا. Donc يعطيك دي دوني سو فورم دو probabilité conditionnelle، معناتها يعطيك دي دوني بالعكس هكا، وانت باش تطلع منهم هذه. دونك انت عندك ميزانك الزوز قواعد هذوما، هذه تعديك من بي دو ا ساشون بي للبي دو ا انتر بي، والعكس هذه تعديك من بي دو ا انتر بي